دوستو هي عمر بادشاهه جيڪو سڀاڻي آرٽ ڪائونسل ۾ ڊرامو ٿيندو 14 مئي تي لاڙڪاڻي آرٽ ڪائونسل ۾ ڏسڻ جو وساريندا ۽ اسان جو ڀاء نظام چانڊيو عمر جي ڪردار جي ريهرسل ڪري رهيو آهي. هي اسان جا ڊائريڪٽر سڀ موجود آهن. هي عاشق دايو به اونداهي ۾ ويٺو آهي. اچون ٿا بابا ظاهر ٿيو ٿا. هي اسان جي ٻئي اداڪاريون ٻئي ڊائريڪٽر آهن بابا. هاڻي ته نيون نيون ڊائريڪٽر بابا هاڻي ته وڏو گمسار ٿيندو. هي سڀاڻي هيء اونداهي آهي سڀاڻي روشني هوندي. حال فل هوندو. هي ڊرامو هي ماروي هي ماروي جي امڙ ۽ هي استاد وڏو جيڪو خفتي آ. ڇا اٿس نالو؟ ڦوڳ. هي استاد ڦوڳ آ ڀئي کيت لاء ڪاري ڀڄي ويو. ابا کيت! يار کيت ڀڄي ٿو وڃي. کيت ڪاوڙجي ٿو. چئي ٿو ته مون کي ڀڄائي ٿو هتي. نه کيت به آهي هن ڪريڪٽر ۾. کيت ته آهي نه بابا هاڻي ان جي وڌيڪ مرضي نه. صحيح. تمام بهتر. ابا. هي ڏسو دوستو اسٽيج ٺهي رهي آهي عمر مارئي جو ڊرامو آهي سڀاڻي 14 مئي تي هي سيٽ ڊزائنر گلاب شاهاڻي پنهنجي محنت ڪري رهيو آهي سيٽ ٺاهي رهيو آهي گلاب شاهه الله ٻيو خير ڪجهه لڳو پئي شاهو خير بارو هي لاريف سڄڻ آهي هي وٺ ته ڪو سيڪنڊ دوستو اسلام عليڪم جاري مدد هي سڀاڻي 14 مئي تي آرٽ ڪائونسل لاڙڪاڻي ۾ ڊرامو آهي عمر مارئي جي حساب سان ۽ سڀ اسان جا اداڪار ڊائريڪٽر سڀ تياري ۾ آهيون هي سيٽ به ٿي رهيو آهي ۽ انشاء الله سڀاڻي ڏسڻ ۾ وساريندا ۽ پنهنجو ۽ ٻيو يوٽيوب تي چينل آهي منهنجو مجو ستار لاء ان کي لائڪ ڪيو ڪيو شيئر ڪيو سبسڪرائب ڪيو ۽ تقريبن منهنجي چينل کي سرچ ڪندا ڪيو ته مانکي بهترين مواد ملندو هي راڳ جي دنيا به آهي هي اسان سنڌ جو نالي وارو فنڪار سيد پنيو صاحب به اچي ويو ميدان ۾ سيد شاهه الله ٻيو خير آهي بابا خوش لڳا پيا آهيو فرسٽ ڪلاس من موجن ۾ دير ڪئي اٿو ڀلا ڪاٿي آهيو؟ گهر. هاي هاي اهو گهر تنهنجو سائين گهر. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام قرب لاري بشال the. ايون بابا توهان به سڀ ٺيڪ آهيو؟ قرب قرب مهرباني مهرباني هي غلام. بار.